بالنسبة لنا انطلاق نذكر جوست en 30 secondes انطلاق c'est une initiative ما بين QFF وريدو وميكروسوفت. دونك الفكرة سي كو احنا on accompagne les jeunes et les moins jeunes في لي ستارت اب تكنولوجيك. دونك الفكرة نتاعنا اليوم كي جينا للفوروم تاع لاتوش سي كو on les start-up avec nous. Donc le fait c'est qu'on s'adresse à tous les publics, l'étudiant, le jeune diplômé ou l'abed زاد اللي تخدم. Donc الفكرة الثلاثة هذوما ينجموا un jour ou l'autre يكونوا intéressés par le domaine des start-up. L'étudiant ينجم يفكر مش برشا عباد اليوم يعرفوا سوق الشغل كيفاش السيتواسيون نتاعو. Donc au lieu de rester et attendre un emploi, il prend son avenir وكما يقولوا لو تورو بار لي كورن ويبدا عنده فكره ويبداها من الصفر. واحنا نوتر ميتي اون طون كانكوباتور يعني نعاونوه من الفكره باش يردها بزنس بلان وباش اون ليبرج افيك نو يا في الغزاله يا في تونس يا في صفاقس. اون اوفر توت سيت اسباس دو بري انكوباسيون ونعاونوه يعمل توت لا بارتي بزنس بلان. وبعد فما اوسي لي بور سيغتين سوسيتي لاسبي فينانسمون ونكملوا معاه افيك دو كوتشينغ حتى لين الشركه الصغيره من اللي كانت فكره تولي مشروع وعنده ويبدا يخدم ويولي عنده كليونات اي جير دو لارجون. هذه البوبولاسيون الاولانيه. البوبولاسيون الثانيه هم عباد qui ont déjà de l'expérience اليوم يولي عندهم فكره سوا دو فير ان سبين اوف يعني هما في شركه يحبوا يعملوا اون بوتيت فيليال مثلا في ان ميتي ينجموا يعملوه. والا واحد يكون عنده ان سيغتان نومبر داني ديكسبيريونس ينجم يكونوا 5 ولا 10 ومام 20 مي اوجوردي il veut se lancer عنده فكره سوا عنده ان مارشي جديد في تونس والا لبرا. دونك اون ايدي اللي ينجم يردها الشركه pour à la fois créer de la valeur technologique, créer de la richesse et surtout un des plus gros ou des plus importants objectifs نتاعنا في انطلاق هو la création de l'emploi وحاليا aider ou participer à résoudre ce problème du chômage des jeunes diplômés. Un bilan très rapide. Je pense qu'il y a eu beaucoup de travail. يعني ما كانش فما الامور هذيا. دونك هي بيدها كانت اون ستارت اب الانيشيتيف كامله est une start-up. Donc je pense que اليوم ستارت اب واقفه على ساقيها. Il y a beaucoup de bons résultats, des satisfactions موجودين. Une équipe تعرف الخدمه نتاعها وتعرف ce qu'est le monde des start-up ou ce que sont les jeunes entrepreneurs وشنو ما surtout les besoins نتاعهم. يعني في on écoute, en accompagnement, en conseil, en coaching. Donc ça c'est l'équipe موجودة. Donc équipe تعرف شنو تعمل. Ça c'est le premier point. Deux, des process ولاو واضحين. Donc وين نبداو اللي جينا اليوم مش on n'est pas en train d'improviser. Donc فما حوايج قاعدة موجودة. Et les premiers KPI اللي موجودين اللي اليوم فما entre 25 et 30 start-up déjà تعداو بالبروجرام هذا et qui sont financés par Intiler. Donc ça c'est un premier point. Qui n'a qu'une trentaine qui sont financés. Donc on dit les femmes au moins 10 fois le nombre pour ne pas dire 15 fois le nombre اللي تعداو وقف البروسيس نتاعهم في فتره من الفترات لاسباب معناها ديفيرس اللي هما ينجم يكون اللي الفكره ما زالت نيسيسيت اكثر d'être mieux façonné, d'être mieux expliqué. فما عباد سي با تكنولوجيك دونك فو ميتر بلوس دو تكنولوجي. فما عباد نقولوا لهم اوكي فكرتك باهيه مي ارجع 6 شهور اخرين حتى يحضر البيزنس بلان حتى الفكره. دونك لاسباب معناها ديفيرس. اليوم لا réussite فيها il faut un produit, il faut le marché, il faut un business plan et surtout il faut un bon entrepreneur. Parce que le bon entrepreneur تعرف هذا هو le point numéro 1. اليوم c'est vrai que معناها la prise d'initiative فما عباد اليوم عندهم cette prise d'initiative. نشوفوه في les écoles, نشوفوه في les universités avec les juniors entreprises, avec les clubs. فما عباد اليوم تخرج مكا نمشي نقرا ونعاود نروح للدار. لا اليوم فما عباد. انا اليوم je suis avec l'équipe en train de rencontrer presque 2-3 entrepreneurs par jour. بصراحه il y a de la qualité. Il y a de la qualité. On est quasiment tous les jours surpris parce que اليوم فما الافكار موجوده في الاي-health, فما افكار موجوده في الفلاحه, في الاندستري. Ces jeunes idées ou ces jeunes diplômés ou les حتى les moins jeunes اليوم فما افكار mais qui nécessitent un accompagnement et un financement pour créer de la valeur.